بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. هيكا سورة الشمس جج ججان. بسم الله الرحمن الرحيم. والشمس أدونين كخدا، وضحاها إفاء سيتين كخدا، ربي تجاك سبحانه وتعالى. والقمر مليجئانين كخدا، إذا هقا تلاها هردفو تكاجل ديمو أدو جتشو. والنهار قيانين كخدا، إذا هقا جلاها إبسو جتشو، هقا قيا إبسو. والليل هل كنينين كخدا، إذا هقا يغشاها هقا إسي هقوغو دكان إسيتين جتشو قيا هقوغو. والسماء سمينين كخدا، وما إسا بناها خجارين سني رب ما يتشولا. والأرض دتشينين كخدا، وما إسا طحاها خيسي بالإسين إسي درير سبل الإسين. ونفس نفسين كخدا لبو جتشولا، وما إسا سواها خيسي أومي والكتيسين. فألهمها إسي برسيسة ربين لبو جتشولا فجورها بدي سيتي في تكاچبو سيتي في وتقواها صدا إسي سنجتو ربين وان همتو في وان غاري برسيسة جتشو. قد لقمان أفلح ملكاوي من نمني زكاها كل كل ليس لبو إساء. وقد لقمان خاب هونغوي من نمني دساها إسي بليس دلين دلقودان بليس. كذبت كجيب سيفته ثمود قستي ثمود كجيب سيسن إنو كجيب سيسن إرجما ساني نبي صالح كجيب سيسن جتشولا بيطغواها وسنابه إسيتين. إذ هقا انبعث أول دابته تكا أول خئ أشقاها إرهن قوان إسي قسخنا يجولا. فقال نجئ لهم إسانين رسول إرجمان الله إرجمان ربي نجئني ناقة تنقال الله قال ربيتي هنتقنا حمتو تنفدنا وسقياها لغاتي سيتيس هنتقنا قيا إسين دودو إسين ها دودو قيا إسين دودنيس إسين لغا جئين. فكذبوه نخجب سيسا فعقروها درانيتي تكاورانني أجيسا. فدمدم نمتنسي تكاني بوسي تكاني دجاسي كتات يجودا عليهم إسان الرتي ربهم ربين إساني بذنبهم دلي إسانيتين. فسواها إسي والكتيسي قصة ربي والكتيسي جون تقول لي إران هم بفنيني في تأيجتشو. ولا يخاف هن صداتو ربين كان صداتو عقباها بودي إسي مايي إسي جتشون سنبودا نماتو نقافة جاي ربين واتكلين صداتو. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.